من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون۔ ہر کس کہ نیکیں عمل بکنت، مردینے بہ بی یا کہ جنینے، بلے مؤمنے بہ بی، نی ما آئیا پاکیں زندگی یے دیئیں و ما دیئیں آیاں آیانی مزاں جوانتر، شتر چہ ہما کاراں کہ آیاں کتگاں۔ حیاة طیبة، بزاں جوانتریں زندگی، چہ اشیا مراد دنیائے زندگی ایں۔ مطلب اش انت کہ اللہ تعالی وتی مؤمنیں و فرمانبرداریں بندیاں ماں ہمے دنیائے زندگیا ہنچیں آرام و سکونے دنت کہ گوں غریب بیگا آہاں ہمینچو سکون و تاہیر رسیت کہ کافر و نافرمانانی بلاہیں دولتمند و مالدارا گوں گنجیں دولتاں سکون و آرام دست نہ کپی۔